بسم الله الرحمٰن الرحيم سر ڪلياڻ داستان ٻيو اگهي اگهائي رنج پريان کي رسيو چکيم چڱائي سورانگي سوريء کان. هاڻي هن داستان ۾ وري مجاز جو ذڪر چڱي نموني سان آهي. مجاز ۽ حقيقت ته چئي ٿو اگهي اگهائي منهنجي بيماريء هاڻي عاشق جيڪو آهي سو کٽ تي پيو آهي، اگهو آهي، پنهنجي هن کي عشق جو جي بيماري لڳي وئي آهي ته هاڻ هن سان مهرباني ٿي آهي ته ٻڌائي ٿو اگهي اگهائي منهنجي بيماريء رنگ لاٿو، رنج پريان کي رسيو، محبوبن کي احساس ٿيو. چکيم چڱائي، سورانگي سوريء کان. هيء جيڪو سوريء جهڙي بيماري تڪليف هئي، درد جيڪو هو، اها جنهن مهل آئون لنگهي انهيء تان گذريس ته مون کي چڱائي ملي، معنيٰ منهنجو هيء مون کي حاصل آهي نتيجو ڀلو انهيء جو نڪتو، ڇاڪاڻ جو محبوبن کي احساس ٿيو. انڌا اونڌا ويڄ، کل ڪڄاڙيا کائين، اسان ڏکي ڏيل ۾، تون پيارين پيڄ، سوري جني سيڄ، مرڻ تن مشاهدو. ته هو عاشق جو بيمار ٿيو آهي ته مائٽ هن جا جيڪي هن وٺي آيا آهن طبيب کي يا ڊاڪٽر کي وٺي آيا آهن ته انهي اچي پنهنجو علاج ڪيو آهي. علاج ڪهڙو ڪيو آهي ته هن جي سوئيون ٻويون هنيون آهن ته هو چئي ٿو انڌا اونڌا ويڄ، اي جڏا، بي سمجهه حڪيم يا ڊاڪٽر، کل ڪڄاڙيا کائين، تون منهنجي کل پيو ساڙين، سوئيون هڻي منهنجي کل ئي ساڙي ڇڏي اٿئي. اسان ڏکي ڏيل ۾، اسان کي تڪليف جيڪا اسان جي دل جي آهي، عشق جي تڪليف آهي، جيڪا دل سان ان جو واسطو آهي. تون پيارين پيڄ، تون ويٺو مون کي پيڄ معنيٰ اهي ٿينديون آهن ڪريء وارا کاڌا پيتا، تون اهي پيو مون کي کارائين پيارين. سوري جني سيڄ، مرڻ تن مشاهدو. هي ڳالهه اها ته هي جيڪي جن ماڻهو مرڻ يا شهيد ٿيڻ جيڪو الله پاڪ جو ديدار آهي ان ۾ شهيد جيڪو آهي الله پاڪ جي نالي تي جيڪو شهيد ٿئي ٿو ته ان کي الله سائين پنهنجو ديدار ٿو ڪرائي ته چئي ٿو اها جيڪا سوري يا اهو جيڪو موت جيڪو آهي اهو انهن ماڻهن جي لاء مشاهدو آهي ان ۾ مشاهدو آهي انهن عاشقن جي لاء. سوريء سڏ ٿيو، ڪا هلندي جيڏيون، وڃڻ تن پيو، نالو نينهن ڳنهن جي. چئي ٿو سوريء جو سڏ ٿيو آهي، ڪا هلندي جيڏي، ڪير هلڻ لاء تيار آهي؟ پر چئي ٿو وڃڻ تن پيو، نالو نينهن ڳنهن جي. پر هي اهي ماڻهو انهي سوريء تي ويندا، جيڪي عشق جو نالو وٺن ٿا يا عشق جي دعويٰ ڪن ٿا. سوري سڏ ڪري، اڀي عاشقن کي. اٿئي سندس سڪڻ ۾، ته ڪهه م پير پري، سسي ڌار ڌري، پڇج پوء پريتڻو. سوري سڏ ڪري، اڀي عاشقن کي، هاڻي اها سوري جيڪا آهي، سا عاشقن کي سڏ پئي ڪري. اٿئي سندس سڪڻ ۾، جيڪڏهن تنهنجي سڪ سان توکي سچائي آهي، ان جي خواهش اٿئي، ته ڪهه م پير پري، ته پنهنجو پير پوئتي نه هٽراء. سسي ڌار ڌري، سر تريء تي رکي ڪنڌ کان ڌار ڪري، پڇج پوء پريتڻو، پوء پيار جو تون جي پڇا ڪر، يا انهيء جو ذڪر تون پوء ڪر. سوري آهي سينگار اصل عاشقن جو، مڙڻ موٽڻ ميڻو ٿيا نظاري نروار، ڪسڻ جو قرار اصل عاشقن سين. سوري آهي سينگار، سوري زينت آهي اصل عاشقن جي. مڙڻ موٽڻ ميڻو، پوئتي هٽڻ يا ڪنوائڻ پاڻ کي ان کان لهرائڻ چئي ٿو اهو مهڻو آهي، اهو طعنو آهي، ٿيا نظاري نروار، هي ظاهر ظهور جيڪي آهن سي انهي سوريء تي جيڪو آهي سو اچي بيهي رهيا آهن. ڪسڻ جو قرار اصل عاشقن سين، هي عاشقن هنن سان انهي ڪسڻ جو سر ڏيڻ جو اقرار ورتل آهي. سوري سينگاري اڀي عاشقن کي. لڏيا ڪين لطيف چئي، ٿيا نيزي نظاري، ڪوٺيو ڪناري، آڻيو چاڙهي ان کي. سوري سينگاري اڀي عاشقن کي. انهن عاشقن کي سوري سينگاري ٿي. ان ۾ ئي هنن کي وڌيڪ هنن کي سهڻو ٿي ڪري يا هن ۾ هنن جي زينت آهي. لڏيا ڪين لطيف چئي، ٿيا نيزي نظاري، لطيف سائين چيو ته اهي ڊنا ڪونه، اهي نيزي تي معنيٰ انهي سوريء تي بلڪل سامهون وڃي ان جي چڙهي بيهي رهيا. ڪوٺيو ڪناري آڻي آڻيو چاڙهي ان کي. هي عشق جي جيڪا آهي سوري ان ۾ اها شيء روان آهي ته هو ڪوٺيو ڪناري، ڪناري چئبو آهي جيڪو جنهن ۾ گوشت وغيره ٽنگيندا آهن ته چيو ان ۾ آڻيو چاڙهي انهن کي معنيٰ ان ۾ اچيو انهن کي عاشق کي ٽنگي ٿي. سوريء تي سو وار، ڏيهاڙيو چنگ چڙهين. جم ورچي ڇڏيين، سڪڻ جي پچار، پرت نه پسين پار، نينهن جيائين نڱيو. سوريء تي سو وار، ڏيهاڙيو چنگ چڙهين. شاهه صاحب ٿو چئي ته هڪ سوريء تي جيڪڏهن سو دفعا به توکي ڏيهاڙيو، روز، چنگ چڙهين، عذاب انهيء جا توکي کائڻا پون. جم ورچي ڇڏيين، سڪڻ جي پچار، متان بيزار ٿي سڪڻ جي عشق جو ذڪر ئي ڇڏي ڏين. پرت نه پسين پار، تون انهيء پرت يا ڏس نه اهو عشق جيڪو آهي آيو ڪٿان آهي. انسان جيڪو آهي جيڪو انسان جي خمير ۾ اهو پيل آهي عشق، انس، محبت، نينهن جيائين نڱيو ته اهو عشق جيڪو آهي سو ڪٿان نڪتو آهي ته انهيء کي تون سمجهه ته اهو ته انسان جي پيل آهي نه مٽيء انهيء پنهنجي خمير ۾ ئي پيل آهي. سوريء مٿي سيڻ، ڪهڙي ليکي سنرا، جي لاء لڳا نيڻ ته سوريائي سيج ٿي. سوريء مٿي سيڻ، ڪهڙي ليکي سنرا. هاڻ محبوب جيڪو آهي سو عاشق جيڪو آهي سو سوريء تي چڙهيو آهي پر خوش لڳو پيو آهي ته چئي ٿو هي ڪهڙي اها ته ڳالهه سمجهه ۾ ڪانه ٿي سوريء تي وري خوش لڳو پيو آهي جنهن لاء لڳا نيڻ ته سوريائي سيج ٿي ته هن جا جيڪي آهن سي نيڻ وڃي اکين ڏٺو ته مجموعي ۾ محبوب هن جو ويٺو هو بيٺو هو اهو ڏسي پيو هن کي ته هن جي لاء جهڙي سوري جيڪا ته سيج ٿي پئي، هن کي ته اهو موقعو ملي ويو سرخرو ٿيڻ جو. اهڙي نموني سان جنهن مهل اهي جيڪي شهيد هوندا آهن، انهن کي به الله سائين پنهنجو ديدار ڪرائيندو آهي. پنهنجو انهيء ٽيم تي عام ماڻهو پيو سمجهندو ته هي ويچارو تڪليف ۾ آهي، پر انهيء ٽيم ۾ الله سائين هن سان پنهنجي مهرباني ڪندو آهي. اهڙو هڪڙو مثال مثنويء ۾ اچي ٿو ته هڪڙو شخص هو، جنهن الله پاڪ کي حضرت موسيٰ جي هٿان نياپو موڪليو دوستي رکڻ جو ته الله پاڪ کي وڃي حضرت موسيٰ ٻڌايو ته فلاڻو ماڻهو توهان سان دوستي ٿو رکڻ چاهي ته هن چيو ته مون کي منظور آهي پر ان ماڻهوء کي چيو ته سوچي سمجهي مون سان دوستي رک ائين نه ٿئي جيڪڏهن سڀاڻي ڪو تون ٿڪجي پئين ته تون ڇڏيندين پر آئون ڪونه ڇڏيندوسئين تنهن ڪري سوچي سمجهي دوستي رک. ان ماڻهو شخص قبول ڪئي. هاڻ الله پاڪ ۽ ان ماڻهو جي دوستي پئي هلي. پهرين پهرين ته ان شخص جو مال مرڻ لڳو. پوء اولاد، گهر واري سڀ مرندا ويس. پوء وري پاڻ بيمار ٿي پيو. بيمار ٿي پڇاڙي اهڙو بيمار ٿيو وڃي ببري ٿيو. هاڻي الله جي دوستي پئي هن سان هلي. الله جي دوستي معنيٰ پنهنجو خاصن خليلن کي سختيون سهائي، پنهنجا جيڪي دوست آهن انهن کي تڪليفون سهائي، پوء وري انهي جا وري انهن کي اجورا به ڏئي ٿو، انهن جا جا مرتبا بلند ٿو ڪري ته هو جيڪو دوست جو حال اهو ٿيو ته مال متاع اولاد سڀ ڪجهه ختم ٿي ويا، پاڻ بيمار ٿي پيو، بيمار به اهڙو جو وڃي پڇاڙي ببري ٿيو، ببري ٿيو ته ماڻهن جيڪو آهي هن کي ببري کي وڃي ڪٿي ٻاهر ڪنهن بٺي تي ڇڏيو. انهيء خيال کان ته پاڻ هڪڙي ڏينهن مري ويندو، هاڻي هن جو علاج ته ڪونه ٿو ٿي سگهي. هڪڙي ڏينهن هاٿي آيو، سو هاٿيء هن کي پنهنجي سونڍ ۾ کڻي ۽ مٿان پائي هيٺ ڇڏيو. هيٺ ڇڏيو ته هن جو روح پرواز ٿي ويو ۽ اهڙي نموني سان مري ويو. حضرت موسيٰ کي ڪجهه وقت کان پوء خيال آيو ته ڪيئن ته اهو الله پاڪ وارو دوست ڏسجي ڪونه ٿو، سا پڇا ڳاڇا ڪئي. پڇا ڳاڇا ڪئي ته هن ٻڌايو ته بابا اهڙي نموني سان هيء صورتحال بني. پوء ببري ٿيو پيو، پوء پاڙي وارن وڃي ڇڏيس، ٻاهر ڪٿي بٺي تي وڃي ڇڏيائونس. اتي هاٿي آيو، سو هاٿي هڪڙي ڏينهن هن سان اهو ڪم ڪيو جو هن جو ساهه ختم ٿي ويو ۽ پوء وري کڏ کوري هن کي پوري ڇڏيائون. سو هن کي خيال آيو ته الله پاڪ کان انهي ماڻهوء جي باري ۾ ٿورو پڇبو. سو وري الله پاڪ کي عرض ڪيائين ته الله سائين اهو جيڪو دوست هو توهان وارو ان جو الائي ڇا ٿيو؟ چيائين حضرت موسيٰ ان سان ملندي؟ چيائين جيڪڏهن ائين ٿئي ته ڀلي ڳالهه آهي. الله سائين جو امر ٿيو، هو ان ظاهر ٿيو ان جي اڳيان. پڇيائين ته حضرت موسيٰ ان شخص کان ته ڀلا ڏي خبر خدا جي دوستي ڪيئن ٿو پائين؟ چيائين ته الله سائين اهو موسيٰ ڏاڍو مزو آيو. الله سائين کي چئو ته مون کي وري پيدا ڪر، وري اهو مال متاع ڏي، وري پوء اهو مال متاع مون کان ڦر، مون کي بيمار به ڪر، اهو ببري ڪر، اهو نه جيڪو هاٿيء جيڪو سونڍ ۾ کڻي مون کي هنيو، چي اهڙو ديدار آئون ڀانيان ته بار بار پيو ٿئي. حضرت موسيٰ انهيء انهيء موقعي ۾ مون الله پاڪ جو ديدار ڪيو. ته اها آهي ساڳي ڳالهه ته سوريء مٿي سيڻ ڪهڙي ليکي سنهڙا ڇو خوش آهن، جي لاء لڳا نيڻ ته سوريائي سيج ٿي ته هن کي جنهن مهل ديدار جنهن مهل ٿيو هن جي اکين ڏٺو ته اها سوريائي سوري جيڪا اٿا ان لاء سيج ٿي پئي. سوريء چڙهڻ سيج پسڻ اهو ڪم عاشقن اهي پاهون ڪين پسن سائو هلن سامهون سوريء چڙهڻ سيج پسڻ اهو ڪم عاشقن اهو عاشقن جو ڪم آهي سوريء تي چڙهڻ گويا هو سيج تي چڙهيا. اهي پاهون ڪين نه پسن، اهي پوئتي ڪونه ٿا ڏسن، سائو هلن سامهون آ، هي سائو هي جيڪي پهلوانن جي سامهون ويندا آهن، سوريء کي سڌا هلندا آهن. پهرين ڪاتي پاء، پڇج پوء پريتڻو، ڏک پريان جو ڏيل ۾، واڄٽ جيئن وڄاء، سيخن ماهه پچاء، جي نالو گيڙي نينهن جو. ته چئو ته پهرين ڪاتي پاء، پڇج پوء پريتڻو، پريت جي محبت جي عشق جي ڳالهه پوء ڪر، پهرين پنهنجو پنهنجي سر تي ڪاتي وهائڻ لاء تيار ٿيء. ڏک پريان جو ڏيل ۾ واڄٽ جيئن وڄاء. محبوب جو جيڪو عشق جو درد جيڪو آهي سو پنهنجي اندر ۾ ائين وڄاء جيئن واڄو وڄندو آهي. سيخن ماهه پچاء. معنيٰ اهڙي جيڪا سا اهو اهڙو عمل اختيار ڪر جيئن معنيٰ ماهه جيڪو آهي سو شيخن ۾ پچندو آهي. معنيٰ قيمو قيمي وارو جيڪو حساب پيو ٻڌائيس، جي نالو ڳيري نينهن جو، جي تو عشق جي دعويٰ ڪئي آهي ته سو سمجهه ته توکي هن شيخن تي پنهنجو پنهنجي ماس کي پچائڻو پوندو. معنيٰ اهو خود ئي مارڻ به آهي ان ۾ سخت رياضتون وغيره عبادتون ڪرڻ اهي عمل سڀ ان ۾ اچي ٿا وڃن. الله پاڪ کي معنيٰ راضي ڪرڻ معنيٰ پنهنجو ڪاتيء ڪونهي ڏوهه، ڳن وڍيندڙ هٿ ۾، پسيو پر عظيم جي، لچيو وڃي لوهه، عاشقن اندوهه، سدا معشوقن جو. هي وري هڪڙي ٻي ٿوري صورتحال ائين پيو ٻڌائي ته ڪاتيء ڪونهي ڏوهه، ڪاتيء جو ڪو به ڏوهه ڪونهي، ڇو جو ڳن وڍيندڙ هٿ ۾، هن ڪاتيء جو اصل آهي ڳن، ڳن آهي وڍيندڙ هٿ ۾، جيڪو وڍي پيو ان کي، انهيء جو آهي ڪمال، ڪاتيء جو ته ڪو به عمل ڪونهي انهي ۾. پسيو پر عظيم جي، لچيو وڃي لوهه. ته هاڻي اها صورتحال ڏسي ڪري الله پاڪ جي حوالي سان شاهه صاحب چئي ٿو، ڏسو نه پسيو پر عظيم جي، يعني الله پاڪ جي پنهنجي پر آهي، ان جو پنهنجو دستور آهي، لچيو وڃي لوهه، هي لوهه جيڪو آهي، لوهه قلم جيڪو آهي سو به لچيو وڃي، لرزجيو وڃي. ته اهو ائين به ٿي سگهي ٿو. ڏسو نه جنهن مهل امام صاحب جن جو ان لوح تقدير ۾ جنهن مهل اها شيء لکي وئي هوندي يا معصومن جو جيڪو اتي ڪربلا جي ميدان ۾ جيڪي وهيو واپريو ته اهو جنهن مهل لوح قلم ۾ شيء لکي وئي هوندي ته ان قلم کي به لرزش ته آئي هوندي نه ته اها الله پاڪ جي پنهنجي پر آهي ۽ ان تي لوح جيڪو آهي لوح قلم جيڪو آهي سو ته ان کي لرزو ته ضرور آيو هوندو، لوڏو ته ضرور آيو هوندو نه، جنبش ته آئي هوندي. عاشقن اندوهه سدا معشوقن جو. هي عاشقن هنن کي سدائين معشوقن جو ئي فڪر هوندو آهي. ڪاتي تکي مٿيء، مر منيائي هوء، مان نه ورمن ٿوء، مون پريان جا هٿڙا. چئي ٿو ڪاتي تکي مٿيء، مر منيائي هوء، ڀلي اها مڏي هجي، ڇو جو مان نه ورمن ٿوء، مون پريان جا هٿڙا. جيڪڏهن اها مڏي هوندي ته گهٽ ۾ گهٽ اهي هٿ جيڪي هن محبوب جا پيا منهنجي گلي تي پيا وهندا ته مون کي آساس پئي ايندي. سمجهيو نه؟ ته اها جيڪا سا اهڙي ڪيفيت جي ڳالهه پيو ٻڌائي. ڪاتي جا قريب جي هڏ چيري چم عاشقن پنهنجو اڱ لله ڪارڻ وڍيو. ڪاتي جا قريب جي دوست جي جيڪا ڪاتي آهي سو اها هڏ چيري چم، اها چم کي ۽ هڏ کي جيڪو آهي سو چوري معنيٰ وڍي ٿي. عاشقن پنهنجو انگ لله ڪارڻ وڍيو. هي عاشق جيڪي الله وارا آهن، انهن پنهنجو عضوا الله جي راهه ۾ وڃي وڍي ڇڏيا آهن، معنيٰ هي الله جي راهه ۾ شهيد ٿي ويا آهن. هي مطلب ائين شهادت جو هڪڙو پس منظر جيڪو آهي سو پيو ٻڌائي. جي تون سڪڻ سکيو ته ڪاتيء پيئي م ڪنجهه. سپيريان جي سور جو ماڻهن ڏجي نه منجهه، اندر ئي اهنج سانڍج سکائون ڪري. جي تون سڪڻ سکيو، جيڪڏهن تون سڪڻ، عشق ڪرڻ، سکيو آهين ته ڪاتيء پيئي م ڪنجهه، ته پوء اها ڪاتي جيڪا توکي پئي ته ان ۾ ڪرڪ نه، دانهن نه ڪر. سپيريان جي سور جو، ماڻهن ڏجي نه منجهه، محبوبن جي درد جو، عام ماڻهو سان اظهار ڪونه ڪبو. اندر ئي اهنج سانڍج سکائون ڪري. هي ته توسان مهرباني ٿي آهي، تنهن ڪري توکي گهرجي ته اهو درد جيڪو آهي سو پنهنجي اندر ۾ سکائون ڪري. معنيٰ هي سمجهو ته توسان مهرباني ٿي آهي، ان جي عيوض ۾ پاڻ توکي ڪي ٻيون خاص جيڪي ڀيٽائون ڏيڻيون کپن. وڍين تان ويهه، نه ته وٺيو واٽ وئون تون، هيء تني جو ڏيهه، ڪاتي جني هٿ ۾. وڍين تان ويهه، جيڪڏهن تون واقعي پنهنجو سر وڍين ٿو، وڍڻ لاء تيار آهين ته پوء هتي ويهه، نه ته وٺيو واٽ وئون تون، نه ته پوء تون پنهنجو رستو وٺيو هليو وڃ. هيء تني جو ڏوهه، هيء انهن جو ملڪ آهي. ڪاتي جني هٿ ۾، جن جي هٿ ۾ ڪاتي آهي. ڪاتي جن ڳري، مان لئون لڳو تن سين. محبت جي ميدان ۾، وڃون پير ڀري، اڏيء سر ڌري، مان نه ڪوهنيون سپرين. ڪاتي جن ڳري، جن وٽ ڪاتي آهي، مان لئون لڳو تن سين، منهنجو انهن ماڻهن سان عشق ٿي پيو آهي. محبت جي ميدان ۾، وڃون پير ڀري، هاڻ اسان تي واجب آهي ته اسين ان عشق جي ميدان ۾ پاڻ پير ڀري وڃون، اڏيء سر ڌري، مان نه ڪوهنيون سپرين، من محبوب جي ڪنهن تي مهرباني ڪري پنهنجي اڏيء تي منهنجو سر رکي ۽ ڪوهن مون کي. اڳيان اڏن وٽ، پويان سر سنباهيا، ڪاٽ ته پوء قبول ۾، مڇڻ ڀانئين گهٽ، مٿا مهاين جا، پيا نه پسين پٽ، ڪلاڙ ڪي هٽ، ڪسڻ جو ڪوپ وهي. هاڻي هن بيت ۽ ڪجهه هيٺن ۾ ٿورو ائين وري ائين پيو لڳي جيئن مرشد جي جي ميخاني جي ڳالهه آهي ته اتي جيڪو آهي سو ويا آهن يا عاشق پنهنجو مرشد جو به تعلق ۾ اتي به عشق ئي درڪار آهي عشق پنهنجو طالب کي پنهنجي مرشد سان عشق هوندو ته ان مان هو حاصل ڪندو پرائيندو ته هاڻ اتي اها صورتحال پيو ٻڌائي ته اڳيان اڏن وٽ پويان سر سنڀايا. هاڻ عاشق ائين قطار ۾ بيٺا آهن. جيڪي اڳيان آهن انهن پنهنجا سر وڃي اڏن تي رکيا آهن. پويان جيڪي آهن سي انهن وري پنهنجي سرن کي وڍائڻ لاء تيار بيٺا آهن. ڪاٽ ته پوء قبول ۾. مچڻ ڀانئين گهٽ، اهو سر ڪٽبو تڏهن قبول ٿيندو. ان کي مچڻ ڀانئين گهٽ، ان کي گهٽ نه سمجهجئين. اها توسان وڏي مهرباني پئي ٿئي. مٿا مهاين جا، پيا نه پسين پٽ، ڏسين ڪونه ته انهن پهلوانن جا، جوانن جا مٿا جيڪي آهن سي پٽ تي پيا آهن. ڪلاڙ ڪي هٽ، ڪسڻ جو ڪوپ وهي. هي ڪلاڙ جنهن هيء هاڻي هتي هن ۾ ائين پيو محسوس ڪرائي ته هڪڙو ڪلاڙ معنيٰ شراب ٺاهڻ وارا آهن، انهي جي هٽ تي آيا آهن پيئڻ وارا، پيئڻ وارا آيا آهن ته هو انهن کان سر جي عيوض ۾ پيو انهن کي شراب ملي ته هو چئي ٿو ڪلاڙ ڪي هٽ ڏس شراب ٺاهڻ واري جي هٽ تي ڪسڻ جو ڪوپ وهي معنيٰ ان جي ڪسڻ جو ڪوس جو جيڪو آهي سو قهر لڳو پيو آهي. هاڻي ڪلاڙ جيڪو آهي سو هتي مفهوم ٿي ويو معنيٰ مرشد ته ڇا جو هنن جون جيڪي مرشد هوندا هئا ته هنن وٽ مريد ٿيڻ جي لاء ايندا ته مريدن کي به جيڪي هو پنهنجو تزڪيه نفس جون يا ٻيون جيڪي هنن کي پنهنجون ايڪسرسائيزون ڪرائيندا هئا يا جيڪي هنن کي عبادات رياضتون وغيره ڪرائيندا هئا ته اهي به ڪسڻ جهڙيون هونديون جا اٿئي سڌ سرڪ ۾، وئون ڪلاڻي ڪاٽي. لاهي رک لطيف چئي، مٿو وٺ ماٽي. چڪ ڏيئي پڪ پيء، گهوٽ منجهان گهاٽي. جو ور نه ويهاٽي، سو سر وٽ سرهو سهانگو. جا جا اٿئي سڌ سرڪ ۾، وئون ڪلاڻي ڪاٽي. هاڻ ڇا آهي جو مرشد ۽ ميخاني جي هن کي منڌ شراب جو پيئڻو آهي، وڃڻو اٿس ته چئي ٿو، جيڪڏهن اٿئي سڌ سرڪ ۾، ڀانئين ته آئون سرڪ يا پيئان. وئون ڪلاڻي ڪاٽي ته اهو جيڪي شراب ٺاهين پيا، انهن جي ڪارخاني تي تون وڃ. معنيٰ گويا تون مرشد جي پنهنجي آستاني تي وڃ. لاهي رک لطيف چئي، مٿو وٺ ماٽي. لطيف سائين ٿو چئي ته پنهنجو پهرين ته وڃڻ شرط پنهنجو سر وڍي جيڪو ماٽو جنهن ۾ هن شراب ٺاهيو آهي، تون وڃي انهي جي ڀر ۾ پنهنجو سر کي رک. هي فنائيت جون هڪڙيون ڪيفيتون آهن، انهن جو ذڪر آهي. تڪ ڏيئي پڪ پيء، ڳيتن ڏيئي ان مان ڪو ڍڪ پيء، گهوٽ منجهان گهاٽي، اي جوان گهاٽي منجهان شراب منجهان ڪو پيء، جو ور نه ويهاٽي، سو سر وٽ سرهو سهانگو. اهو جيڪو جوان مڙهو ور نه معنيٰ جوان کي ويهاٽي بيهوش ڪري، سو سر وٽ سرهو سهانگو. اهو جيڪڏهن توکي سر جي عيوض اهو شراب ملي ته اهو سهنگو سمجهه، سستو سمجهه. جي اٿئي سڌ سرڪ ۾، وهه ڪلاڙ ڪي هٽ. لاهي رک لطيف چئي، مٿو ماٽي وٽ. سر ڏيئي ۾ سٽ، پيج ڪي پياليون. چئي ٿو، جي اٿئي سڌ سرڪ ۾، جيڪڏهن توکي اهڙي سرڪ جي شوق ٿيو آهي، وهه ڪلاڙ ڪي هٽ، ته انهي شراب ٺاهڻ واري جي دڪان تي وڃ. لاهي رک لطيف چئي، مٿو ماٽي وٺ. لطيف سائين ٿو چئي، پهرين وڃڻ شرط پنهنجو ڪنڌ کي ڪٽي انهي ماٽو جيڪو آهي ان جي ڀر ۾ رکبو. سر ڏيئي ۾ سٽ، پيء جيڪي پياريون، انهي سودي ۾ سر پنهنجو ڏئي، پوء تون ڪي انهي مئخاني مان مڌ جون ڪي پياليون پيء. جي اٿيئي سڌ سرڪ ۾، وهه ڪلاڙ ڪيئه ڪوء. ميسر جي منڌ جي، هتي هڏي هين هوء، جا رمز پروڙيم روء، تان سر وٽ سرڪي سڳڻي. جي اٿيئي سڌ سرڪ ۾، جي توکي سرڪ جو شوق آهي، وهه ڪلاڙ ڪيئه ڪوء، ته انهي ڪلاڙ شراب ٺاهڻ واري جي پاڙي ۾ وڃ. مهيسر جي منڌ جي، اتي هڏ ئي هو، اتي هونء ئي جيڪو مهيسر، هاڻ مهيشر جيڪو آهي، سو مهيشور پنهنجو ڀڳوان ان کي چوندا آهن، معنيٰ اهو شراب جو ديوتا. چئي ٿو ان جي منڌ جي، ان جي شراب جي، هتي هڏ ئي هئي، اتي ان جو اڳي ئي گهڻي ڳالهه آهي، ان جي وڏي تعريف آهي. جا رمز پروڙيم روء، جنهن مهل مون وڃي ان کي روبرو وڃي ان رمز کي سمجهيو، ان رودائت کي وڃي مون سمجهيو، تان سر وٽ سرڪي سگهڻي، ته مون ڏٺو ته ان سر ڏيڻ جي عيوض ۾ جيڪا سرڪي ملندي، ڍڪ جيڪو ملندو، اهو فائدي وارو آهي. جي اٿئي سڌ سرڪ ۾، ته وئون ڪلاڙ ڪي گهر. وڍڻ، چيرڻ، چچرڻ، پهت انهين جي پر، جي وٽ، جي وٽي پوء ور، ته سهنگي آهي سيد چئي. جي اٿئي سڌ سرڪ ۾، ته وئون ڪلاڙ ڪي گهر. جي توکي سرڪ جو شوق آهي، ته انهيء شراب ٺاهڻ واري جي گهر وڃ. وڍڻ، چيرڻ، چچرڻ، پهت انهن جي پر، انهن جو دستور آهي ته هو وڍين به ٿا، چيرين، چچرن، معنيٰ اهي اذيتون جيڪي آهن سي توکي هو هر قسم جون ڏيندا. جي وٽي پوء ور، ته سهنگي آهي سيد چئي. ته سيد ٿو چئي جيڪڏهن انهيء عيوض ۾ توکي رڳو وٽي هڪڙي شراب جي ملي وڃي ته تون سمجهه ته اهو توکي سودو سستو آهي. مرشد جا اهي آهن، اهي وڍڻ، چيرڻ، چچرڻ، اهي به اذيتون جيڪي مثال رياضتون سخت جيڪي آهن، تڪليف ده جيڪي عمل آهن، انهن جي نتيجي ۾ پوء جيڪڏهن توکي اتي جيڪا ٿيندي توکي روحاني جيڪا اتي ملندو پيالو ته انهي جي جيڪا شاهه صاحب چئي ٿو يا توکي اهو سودو توکي سستو اٿئي. سر وٽ سرو سهانگو، وٺين ڇو نه وري. قدر ڪيف ڪمال جي خبر ئي کري. سرڪي جن سري، تن جون بٺن پاس بٺيون. سر وٽ سرو سهانگو، سر جي عيوض ۾ توکي شراب ملي، اهو سهنگو اٿئي، سستو اٿئي. وٺين ڇو نه وري، پوء تون وٺين ڇو نه ٿو؟ قدر ڪيف ڪمال جي خبر ئي کري. هيء خبر بلڪل واضح آهي، چٽي آهي ته انهيء شراب جي جيڪو ڪمال نشي جي جو قدر جي ڳالهه اها آهي، سرڪي جن سري، تن جون بٺن پاس بٺيون. جن کي انهيء شراب جي سرڪي ملي، انهن جون بٺن پاس بٺيون، انهيء بٺن جي پاسي ۾ ته انهن جون قبرون ٺهيون پيون آهن. بٺن هيٺان باهه، مڇن آڳ اجهائين. رپو ڪندا راهه، ڪنور ڪلاڙي آيا. چئي ٿو بٺن هيٺان باهه. هاڻ بٺي جنهن تي اها جيڪا شراب جو تيار پيو ٿئي ته چئي ٿو اها باهه جيڪا سا مڇن آڳ اجهائين ته ان کي خبردار ان کي باهه کي وسائجين نه. رپو ڪندا راهه، ڪنور ڪلاڙي آيا. اهڙا شهزادا جوان اچن پيا تان جي انهي شراب خاني تي جيڪي شراب جا شوقين آهن اهي اچن پيا رپو ڪندا راهه تي چاندي دولت جا تي ڍير لڳائي ڇڏيندا. ناڻي ناهي ڪڪوهه، ملهه مهانگو منڌ. سنڀائج سيد چئي، ڪاٺڻ ڪارڻ ڪنڌ. هي تني جو هنڌ، مٽن پاس مرن جي. ناڻي ناهي ڪڪوهه. ڪڪوهه به هڪڙو شراب، سٺي شراب جو قسم آهي. چئي ٿو انهيء جو ڪو ناڻو، ڪا ملهه ڪونهي. ملهه مهانگو منڌ. ان شراب جو ملهه تمام مهنگو آهي. سنڀائج سيد چئي، ڪاٽڻ ڪارڻ ڪنڌ. سيد چيو ته هن جي پيئڻ لاء توکي پنهنجو سر جيڪو آهي سو ڪاٽڻ جو جو اهو سوچڻو پوندو، تيار رکڻو پوندو. هيء تني جو هنڌ، مٽن پاس مرن جي. هيء انهن ماڻهن جي جاء آهي، جيڪي مٽن پاس مرن جي، پنهنجي زندگي اچي انهيء مٽ جي جي پاسي ۾ اچي پنهنجي زندگي فنا ڪن، ڏيئي وڃن. مڪر سڌ شراب جي، جي تون ٽارين ٽوهه. پيتي جنهن پاسي ٿئي، منجهان رڳن روح، ڪاٽي چک ڪڪوهه، لاهي سر لطيف چئه. مڪر سڌ شراب جي، جي تون ٽارين ٽوهه. ٽوهه ڪڙو ٿيندو آهي. چئي ٿو جيڪر تون ٽوهه کي ٽاريندو، ان کي پري ٿو ڪرين ته پوء شراب جي تون سڌ نه ڪر. پيتي جنهن پاسي ٿئي، منجهان رڳن روح. هي اهڙو ڪڙو اٿئي جيڪي پيئڻ سان تنهنجي روحن جي رڳن منجهان جيڪو آهي سو ساهه ئي نڪري ويندو. ڪاٽي چک ڪڪوء، لاهي سر لطيف چئي. لطيف سائين ٿو چئي ته توکي جيڪڏهن اهو ڪڪوء اهو شراب جيڪڏهن چکڻو آهي ته پوء پنهنجو سر لاهي ڪاٽي ڏئي ڇڏ. سڌڙيا شراب جون ڪوهه پچارون ڪن، جو ڪات ڪلاڙن ڪڍيا ته موٽيو پوء وڃن، پڪون سي پيئن، سر جني جا سٽ ۾. سڌڙيا شراب جون ڪوهه پچارون ڪن. اهي جيڪي سڌڙيا جيڪي نام نهاد جيڪي آهن عاشق، اهي هن شراب جون ڳالهيون نه ڪن. جو ڪات ڪلاڙن ڪڍيا ته موٽيو پوء وڃن. جنهن مهل هن ڪلاڙ هن کي سر وڍڻ جي لاء ڪات ڪڍيو آهي ته هو موٽيو وڃن. پڪون سي پيئن، سر جني جا سٽ ۾. هي اهي شراب مان اهي ڍڪ پيئندا، جن پنهنجا سر سودي ۾ ڏيڻ لاء تيار رکيا آهن. سر جدا، ڌڙ ڌار، دوڳ جني جا ڌيڳ ۾، سي مرڪن پچار، حاضر جني هٿ ۾. چئي ٿو، اهي سر جدا، ڌڙ ڌار، سر ڌڙ سڀ ڌار، دوڳ جني جا ديڳ ۾، جن جو گوشت جيڪو آهي سو ديڳ ۾ پچي پيو، رڌجي پيو، سي مر ڪن پچار، حاضر جني هٿ ۾، اهي ڀلي ڳالهه ڪن جيڪي پنهنجو سر تريء تي رکيو پيا هلن. ديڳين دوڳ ڪڙهن، ڪڙيء ڪڙڪو نه لهي، تتي طبيبن چاڪ چڪندا ڇڏيا. چئي ٿو ديڳين دوڳ ڪڙهن، هنن جا ديڳين ۾، هي مرشد ۽ مئخاني جي کي وٺبو هي اتي جي جيڪا سا رياضتن جي ڳالهه آهي، انهن سختين جي ڳالهه آهي ته ديڳين دوڳ ڪڙهن ته ديڳين ۾ جيڪو آهي سو عاشقن جو گوشت جيڪو آهي سو رڌجي پيو، ڪڙيء ڪڙڪو نه لهي. اها جيڪا ديڳ جو جيڪو آهي جو ان ۾ جيڪو آهي ڪفگير جو ڦري پيو ته اهو به لوهه جو، هو به لوهه جي ته ان جو ڪڙڪو جيڪو آهي لوهه جو آواز جيڪو آهي سو لهي ئي نٿو، اهو مسلسل لڳو پيو آهي. تتي طبيبن چاڪ چڪندا ڇڏيا ته اهي جيڪي اهڙن قسم جا جيڪي زخمي هجن انهن جي لاء طبيب آيا آهن. ظاهري آهي هو مائٽ وٺي آيا ڪنهن ڊاڪٽر کي طبيب کي وٺي آيا ته هن ڏٺو ته هيء ڪم اسان کان زور آهي. اهي چڪندا ڇڏيا. اهي جيڪي اڻ ڇٽل زخم انهن کي طبيبن ڇڏي ڏنو. عاشق زهر پياڪ، ويهه پسي ويسن گهڻو. ڪڙي ۽ قاتل جا هميشه هيراڪ، لڳي لهو لطيف چئي، فنا ڪيا فراق، توڻي چڪن چاڪ، ته آه نه سلن عام کي. چئي ٿو عاشق زهر پياڪ، ويهه پسي ويسن گهڻو. سچا عاشق جيڪي آهن سي اهو زهر کي ڏسي پاڻ خوش ٿا ٿين. اهي پيئندي ئي آهن زهر. ڪڙي ۽ قاتل جا هميشه هيراڪ، هميشه هي ان ڪڙي ۽ قاتل جا، جيڪو انهن کي پيئڻ ۾ ڪڙو لڳي ۽ قاتل معنيٰ جيڪو انهن کي ماري ماري ان جا هي هيراڪ آهن، ان جا عادي آهن. لڳي الله لطيف چئي، فنا ڪيان فراق. لطيف سائين چيو انهن کي عشق لڳل آهي، انهي انهن کي فنا انهي فراق ۾ انهي وڇوڙي جيڪو آهي سو انهن کي فنا ڪري وڌو آهي. توڻي چڪن چاڪ ته آه نه سلن عام کي. ڀلي هي جيڪا هن جا چاڪ جيڪي آهن، زخم جيڪي آهن، سي تازا آهن پيا ڪرائين ته به آه نه سلين عام کي، پر پنهنجو هي ڪنهن عام ماڻهو سان پنهنجو انهي تڪليف جو ذڪر نه ٿا ڪن. اصل عاشق پنهنجي سسي نه سانڍين، لاهيو سر لطيف چئي، ساهه سلهاڙيو ڏين، ڪلهنيون ڪاٽين، پڇن پوء پريتڻو. چئي ٿو اصل عاشق پنهنجي سسي نه سانڍين. سچو عاشق جيڪو آهي سو اصل پنهنجي سسي کي سانڍيندو ڪونه، ان کي ساهه کي مٺو ڪونه ڪندو. لاهيو سر لطيف چئي، ساهه سلهاڙيو ڏين. شاهه صاحب چيو ته هي ته پنهنجو سر سر سان گڏ ساهه به ان سان گڏيو ڏين پيا. ڪلهنيون ڪاٽين، پڇن پوء پريتڻو. پيار جي پوء ٿا پڇا ڪن، پهرين ٿا پنهنجو سر وڍين. اصل عاشقن جو سر نه سانڍڻ ڪم. سو سسنيان اڳرو، سندو دوسان دم، هي هڏو ۽ چم، پڪ پريان جي نه پري. چئي ٿو اصل عاشقن جو، سر نه سانڍڻ ڪم. سچن عاشقن جو سر کي هو سر کي پنهنجي کي سانڍين يا سر کي مٺو ڪن، اهو ته انهن جو ڪم ئي ڪونهي. سو سسنيان اڳرو، سندو دوسان دم، محبوب جو ديدار جيڪو آهي ان سان هڪڙي گهڙيء جو ديدار جيڪو آهي انهيء کان به سو سر جيڪي آهن سي ان سان قربان ڪري ڇڏجن. هي هڏو ۽ چم، پڪ پريان جي نه پڙي. هي ڇا آهي؟ هي ظاهر هڏو ۽ چم، جيڪو پڪ چڪي پريان جي نه پڙي. محبوب جي وٽان جيڪا هڪڙي چڪي هن جي ملندي يا مرشد وٽان جيڪا هن جي چڪي جيڪا ملندي فيض جي ته انهيء جي چيز برابر نٿو سمجهي. ڪوڙين اڀا ڪيترا، وڍيو سر سڃين. جي پهت نه پيئي سڄڻي ته وڍيل ٿا وارين. هي منظر پيو ٻڌائي ته چئي ٿو اتي جيڪو آهي ته مرشد جي مئخاني تي يا ان ڪلاڙ وٽ ڪوڙين اڀا ڪيترا، وڍيو سر سڃين. پنهنجا سر جيڪي آهن سي ڪروڙين جيڪي آهن سي بيٺا آهن سر وڍيو پيش پيا ڪن. جي پهت نه پيئي سڄڻي. جي محبوبن کي خيال نه آيو ته وڍيل ٿا وارين ته محبوب اهي وڍيل سر ئي انهن کي واپس ڏين ٿا بابا اهي کڻي وڃو. سسي سي گهرن جي واڻيندل وچ ۾ اهي ڪي ٻيو پڇن سروجن سنڀايو. چئجو سسي سي گهرن جي واڻيندل وچ ۾ جيڪي وچويا آهن جيڪي هن کي عاشق کي ۽ معشوق کي ملائين ٿا يا مرشد ۽ جيڪو ان کي پنهنجو مريد جي وچ ۾ جيڪو خليفو آهي اهو ئي جيڪو آهي چئي ٿو اهو ٿيو واڻيندل، اهو ٿيو وچويو. چئي ٿو سسي ته رڳو اهو ٿو گهري، اهي ڪي ٻيو پڇن، سرو جن سنڀايو، جن سرو جن شراب تيار ڪيو آهي، انهن جو مطالبو ڪو ٻيو آهي. جي مٿي وٽ مڙن ته سڀ ڪنهن سڌ ٿئي. سر ڏني سٽ جڙي ته عاشق ائين اچن، لڌا تي لڀن ملهه مهانگا سپرين. جي مٿي وٽ مڙن، جي مٿي سر ڏيڻ سان راضي ٿين ته سڀ ڪنهن سڌ ٿئي، سڀ ڪو اهو شوق پورو ڪري. سر ڏني سٽ جڙي ته عاشق ائين اچن، جي سر ڏيڻ سان هي سودو بنجيو ٿو وڃي ته عاشق جيڪي آهن ته ڊوڙون پائي اچن. لڌا تي لڀن، نصيب وارن کي اهو ملندو، ملهه مهانگا سپرين، هونء محبوب جو ملڻ جيڪو آهي سو ملهه ۾ تمام مهنگو آهي. ملهه مهانگو ڪترو، سڪڻ شهادت، اسان عبادت، نظر ناز پرين جا. ملهه مهانگو ڪترو، سڪڻ شهادت، هي عشق جيڪو آهي ان ۾ سڪڻ جيڪو آهي سو شهيد ٿيڻ جي برابر آهي. هن جو ملهه جيڪو آهي سو تمام هن جو ڪترو جيڪو آهي سو ملهه ۾ خريد ڪرڻ ۾ تمام مهنگو آهي. ڇاڪاڻ جو هيء سڪڻ عشق جيڪا آهي ان جي آهي شهادت. اسان عبادت، اسان جو ڪم آهي ٻانهپ ڪرڻ، نظر ناز پرين جا، محبوبن پنهنجي مهر نظر ڪرڻ اهو وري محبوبن جو ڪم آهي. وائي، عشق تساڏي مئن عاجز ڪيتي، وو ميڏي ميان. اي محبوب! تنهنجي عشق جيڪو آهي سو مون کي لاچار ڪري ڇڏيو آهي. درد رانجهن the گهايل ڪيتا، هن محبوب جي درد جيڪو آهي مون کي زخمي ڪري وڌو آهي. هڪ جيئن سهڻا، ٻي جي بي پرواهي، هڪڙو ته محبوب سهڻو، ٻيو وري لاپرواهه، ويڄ طبيب مئي پڇدي ٿڪيء، حڪيم ڊاڪٽر پڇي پڇي آئون ته ٿڪجي پيو آهيان. وائي ٻي. رانجها وو مئي تيڏڙي آهيان، ماهي وو مئي تيڏڙي آهيان، اي رانجها آئون تنهنجي آهيان، ماهي محبوب آئون تنهنجي آهيان. او اي آندي ٻانهي وو مئي تيڏي واسطي رهيان، آئون تنهنجو ٻانهو آهيان ۽ تنهنجي تنهنجي ئي واسطي رهيو پيو آهيان. ري وو مئي پئي وو مينون نال وسار نهين. اي محبوب آئون تنهنجي لاء پئي آهيان ۽ مون کي مهرباني ڪري وسار نه. چيٽڪ لايا وو مينون، مون کي ته ڪو لڳي پيو ته ڪو جادو ٿي ويو آهي. ڪوڪ ڪنهن سڻوايا تينون، آئون توکي پنهنجون ڪهڙيون دانهون ٻڌايان. شرم شان سوئي تينون نامي واسطي، منهنجو ته شرم، عزت، لڄ، ڀرم سڀ شيون جيڪي آهن سي ويون هلي آهن. تينون نامي واسطي توکي رڳو هڪڙو عرض آهي ته مڙئي دلداريء جا ٻه اکر ڪو خط مون کي لک. والله اعلم.